بینەران و بیسەرانی ڕووداو، ئەم کاتە و هەموو کاتێکتان لە خۆشی و شاییدا بێت و زۆر خۆشحاڵم لە شاری دهۆکەوە هەڤپەیڤینێکی تایبەت لەگەڵ makeup artist ی بەناوبانگی کورد جیلان شەرەفانی ئەنجام دەدەم. بەر لە هەموو شتێک زۆر سپاس، زۆر سپاس بۆ ئەوەی کە میوانی ڕووداویت. گەلەک سپاس بۆ ڤێ دەرفەتێ. دەمەوێت سەرەتا بەوە دەست پێ بکەم، چونکە ئێمە ئێستا لەنێو فێستیڤاڵێکی فیلمین. بەلێ. گرینگی makeup ی سینەمایی لە فیلمدا چییە و ئێستا نوێترین تەکنیکی دونیا بۆ بەکارهێنانی makeup لە فیلمدا گەشتۆتە کوێ؟ بەلێ. گرنگیا makeup ی ئت هەر production ێکیدا نە بەس فیلم ڕاستی گەلەکە و یا گرنگە. بێژن کو makeup تەمامیا role ئەکتەری دەتێ. بجش بەر هندێ ژی ئەکید هەگەر بۆ هەر production ا بیتن چ راپۆرتەکە تەلەڤزیۆنێ بیتن یان ژی بۆ فیلمێکی گەورە بیتن چ زارۆک بیت یان ژی مروڤێکی گەورە بیتن ئەکید مکیاج تەمامیا وەکی بێژن جوانیە وێ production ێ تەمام کردن. باشە لە دنیادا چەندین جۆر فیلم هەن بۆ نمونە فیلمی ئەکشن هەنە فیلمی کۆمیدی هەیە فیلمی ڕۆمانسی هەیە فیلمی superhero ئەم جۆرە فیلمانە ژن تەکنیک و جیاوازی ئەم فیلمانە چین یعنی چەند جۆر makeup ی سینەمایی هەن لە دنیادا؟ بەێ. دەستپێکم بێت بدەڕوون کەم کو سێ کەس یانجی سێ ئارتیست جیاواز هەنە کو کو کارên جیاواز چێ دکەن یانجی کار تînin bi va production a. Yê heyîn bijne makeup artist, makeup artist adî çi bo raportekê bîtin yan jî bo akterekê normal bîtin et scene ekê de wî mikyacî de danîtin. Me yê heyîn jî dibijne bi nerwîcî dibijne wa maskör. Maskör ew in ev ê ku kesekî bi temamî diguhirin. Bi rêka parîk, bi rêka mikyacî û cilûbergan. û kesê dîmayekî yan jî artîstê dîmayekî ew e ev ê dibijne special effect makeup artist. Special effect bitirên bo filmê action têne bikarînin, bo filmê fantasy ev ê ku maska çê dikin, birîna çê dikin û pitir tiştê complicated pêk tînin. باشە ئەی مکیاژ کە بۆ هەڤپەیڤینێکی تەلەڤزیۆنی دەکرێت چۆنە؟ بۆ نمونە ئێستا کە تۆ دەتزانی هەڤپەیڤینت لەگەڵ ڕووداو هەیە چ جۆرە مکیاژێکت بۆ خۆت کرد؟ ئەکید ڤیۆ بیتن بەری هەر چێکی. هەر پرسیاری ئەوە بکەم خۆت مکیاژت بۆ خۆت کرد کە هاتی یان کەسێکی؟ بەلێ ئەکید نا ئەکید هەر من. باشە. بەلێ تشتێ سەرەکی ئەوە کو دەبێت پاقژ بیت یعنی گەلەک ڕەنگ و ئەو تشتانە نەبیتن و ئەکید وەکی دەین دیف شخصیەتت مینیت مکیاج کا مروی چاوە دبێتن. بەس ئەزم خوش وامە هەگەر مەسەلەن جلوبەرگی من گەلەک بیتن ئەس حەز کەم مکیاجی من پتر وەکی دبێژن یێ گەلێکی بخەفسە نەبیتن پتر مەسەلەن tone ێکی وا بیتن کو سەر ڕەنگی چاوم بێت و هەروەسا لێ مەسەلەن گەلە تۆخ نەبیتن وەسا مرۆڤ مرتاحترە دزانی مکیاجی تا دەخو پاقژی گریتن و ئەکید پیست گەلەک گرنگە چونکو ستودیۆدا هەروەسا مەسەلەن کو scene ە تێنە تەسویرکردن بۆ فیلمە ڕووناهی یا یا وەکی دبیژن یا فەرقش کو ڕووناهی ڕۆژێ ji ber nêjî بێ مرۆڤ هزرا هەندێ ژی بکەت بە مەسەلە highlight ا contouring ئەو تشتە توسا. باشە بێگومان بەر لە فێستیڤاڵ فیلمی کوردیت بینیوە؟ بەلێ. و لە چوارچێوەی ئەم فێستیڤاڵەش پێم وایە هاتوویت و سەیری فیلمت کردووە. ڕاستە. با پرسیاری ئەوە بکەم کە ئاستی ئەو makeup ەی لە فیلمی کوردیدا لە سینەمای کوردیدا بەکاردێت لە چ ئاستێکدایە؟ ئایا سینەماکارانی کورد توانیویانە makeup artist ی دروست بۆ فیلمەکانیان هەڵبژێرن؟ مخابنی و هەگەر ئەس ڕاست بێژم ئەز دبێژم نە چونکو وەکی دبێن وەکی ئەم بینم production ە مە پێشت کەویتن جار بۆ جارێ فیلمت مە باشتر لێتن پتر professional دەرکەون بەس نفسی وەختی مەسەلەن ئەز گۆڕینە کو گەلەکە مەزنت مکیاج و جلوبەرگە دا نابینم ئەین تشتێکی basic ە تشتێکە مرۆڤێکی عادی شێت مەسەلەن وەکی بینە تشتە پێکی نابیتن گەلە جارە ئێحساس بووم چێت بیتن کو هەر ئەکتەر بخونە بەلکی مکیاجی بدانن جش بەر هندێ ژی ئەدبێژم مخابن کو هندە production ت مازن هەنە بەس مکیاج و ستایل وەکی بن جلوبەر هین گرنگ نەوەرگرتیە و ئەکید هەکە ئەو تشتە ژی درست بکەویتە جێ خۆ د فیلمت مە پتر وەکی بێژن بۆ ئاستێ جیهانی د پتر وەکی بێژن جێ خۆ کەتن. باشە جیلان پێم وابێت تۆ لە نەرویژ خوێندوتە و کارت کردووە و کارت لە چەند فیلمێکی سینەماییشدا کردووە وەکو makeup artist کورتە فیلم باشە دەتوانی باسی ئەو جیاوازیە بکەیت کە لە چونکە بێگومان کەشوهەوا جیاوازی هەیە لە وڵاتێکی وەکو نەرویژ و لە کوردستان جیاوازی بەکارهێنانی makeup لە وڵاتێکی وەکو نەرویژ و هەروەها لە کوردستان چین ئەو جیاوازیانە؟ ڕاستە هەگەر ئەز بەس یەک شەو production ە بکەم جارێکە مە music video یەک چێت کرد. Û rastî min barkem tu jî zanî gelek saet pê çin. Productionê gelek wext pê divêtin. Ji ber hindê jî viya bitin ew mikyacê bihête bikarînan, mikyaceke wesa bîtin ku xwe bigirîtin. Êkcar bû pîstî heger em behs kin mesela li Kurdistanê cewê me axlebayê germ e. Zivistanê gelek cewekî hişk e yanî cewekî sar e bes yê hişk e. Ji ber hindê jî pîst tiştekî serekî ye da ku make-up artîst zêde wekî min destkariyê tê de neket, çend tageka nîbîtin, mirov rabîtin careka din nîbiketin. Divêtin destpêka wê pîst dirist bihête hazirkirin bo ew sêna tête teswîrkirin. Baş e, hewlit nedawe ke wekû make-up artîstekî professional li sînemay kurdî de kar bikey bo ئەوەی ئەو کەم و کوڕیانەی کە تۆ وەکوو make-up artist ێک لە فیلمەکاندا دەیبینی نەمێنن یاخود کەمتر ببنەوە؟ ئەکید من وەکی دیژی من گوتی ئەس حەتان کە من هەوڵ نەدا نە بەس ئەس حەز کەم ئەس حەز کەم بمە ئێک شوان کەسا کو ئەبشم فیلمێ کوردی پێش بخم و شوێکی جانتر وەکی بێژن خوب چ تشتی بیتن محاولە بکەم کو کو تشتێک مرۆڤ پتر سەر بلندی بێشنە بە فیلمێکی کوردیە کو ئێک سەکەتێ چ وەکی من تشتێک کێم تێدا نەبیتن وەکی من دی سەکرێ فیلمێکی ژی مخابن یعنی فیلمێک بوو من گەلە حەژێ کرد بەس کێماسی جلوبەرگا و یا مکیاجی گەلەک هەبوو. باشە جەیلان لە social media زۆر active ە لاپەڕەکەی تۆ لە ئینستاگرام بە ناوی جیل مەیکەپ پێم وابێ زیاتر لە 300 هزار followers ی هەن ڕاستە چۆن توانیوتە وەکو makeup artist ێک سوود لە social media ببینی بۆ ئەوەی کە advice و ئامۆژگاری بدەیە هەوادارانت بدەیە ئەو کەسانەی کە مەبەستیانە شتێک لە جیلانەوە لە بواری مەیکاپ فێر بن. بەێ بوو م بخو ئەو وەکی دبێژن ئەو فایدە م بخو ژێ دیتی ئەو بوو کو م دیتی کو ئەز شیام هاری ئافرەتا کورد بکەم هاری کچا کورد بکەم ل دەستپێکی من نەرویج ئەف کارەت کرد من blog هەبوو هەر وەسا YouTube channel کو م پتر ب ئینگلیزی و ب نەرویجی تاخف پشتی کو م دیتی پتر کچێن کورد هەر داخواز کرد و comment کرد کو وا دبێتن تشتێک بێتە چێکردن کو ئەژی فایدەکی ژ بۆ ڤیدیۆ چێ م بینن هێدی هێدی من دەست پێ کرد کوردی چێکەم channel ێکی کوردی ژی نوکە من هەیە و ئەو فایدە ئەزت گەهینمەوە ئەو فایدە منە social media دا کو ئەز بشێم شکلێکی هاری کچە کورد بکەم کو پتر مکیاج وا پاقژ بیتن کو پتر سەروبەرێ وەکی دبێژن پیچێکی وەکی international ی کچەکە پێکبینیا سوێد یان جاهێکی دی لێ بێتن ئەو بۆ من سەربلندیەکە مەزنە. زۆر باشە بەر لەوەی کە دەست بەم هەڤپەیڤینە بەم دیدارە بکەین باسی ئەوەت کرد کە ئێستا بابەتێک لە نەرویژ زۆر کاری لەسەر دەکرێت ئەویش مافی makeup artist ە دەمەوێت باسی ئەوە بکەم کە ئایا ئەم بابەتە لەوێ چییە و لە کوردستان makeup artist ەکان مافی خۆیان هەیە و ئەو مافانە چین کە دەبێ makeup artist ێک هەیبێ؟ بەلێ هەگەر ئەم بەحسی Oscar nominations بکەین 1981 بو جارە یەکەم category makeup artist و stylist هاتە دانان لە ئوسکار کو کو خەلاتی بدەنێ بو مەسەلەن بو چ بینە جلوبەرگ و ستایل کردنا فیلما دا الوێرێ و گرنگیەک دا makeup artist ا الوێرێ حتانکە ڕاستی مە چ گول تشتە وەسا نەبووە کو خەلاتێکی تایبەت هەبیت بو makeup artist ا یان ژی هەر کەسێ بیتن ji ber hindê jî ez dibînim yanî li vêrê ew motivation e makeup artist î nîne wekî kesekî ku bijîn Hollywood şûl ketin Yan ji xwe nûke li Nerwîcî dibêjin blogger ê heyîn ez xwe ji wan bûm min xelat baştirîn beauty blog li Nerwîc wergirt û karê min wekî dibînim ez makeup artist bûm. Ew tişta we diketin ku pitir kes xwe bikêşinê. Li vê rê jî eger meselen bêjîn competition a bidanin yan jî xelata meselen her sal bidanin ka çawa bû festîvala heye yê filma her wesa yê beauty jî bidanin ya şima di pitir xelk بۆ motivation çê. ئەشکاتە جیلان داوا لە فێستیڤاڵەکانی فیلم دەکات لە هەولێر و لە سلێمانی و و لە هەولێریش کە بۆی هەیە لە داهاتوودا چاک کرێت کە خەڵاتی تایبەت بە makeup artist یش هەبێت. با دوایین پرسیارم ئەوە بێت جیلان ئێستا بێگومان ئەوانەی کە ئێمە دەبینن بەشێکیان بەشێکی زۆریان دەکرێت خانم بن و چاوەڕێی ئەوە دەکەن کە advice ێک لە تۆ وەرگرن کە ئێستا بەرەو وەرزی پاییز و زستان دەچین. ئەگەر بە کورتی وەڵام دەیتەوە ئەو مەیکەپەی کە خانمان دەتوانن لەم وەرزەدا بەکاری بێنن دەبێت چ جۆرە مەیکەپێک بێت؟ بەری هەر تشتێکی بەری ئەم بەحسی مەیکەپی بکەین پتر چاوێ خو بدەنە پیستە خۆ ئەو تشتە سەرەکیە پاقژکردنەوە پیستی تشتە سەرەکیە ئەگەر پیستە پاقژ بیتن چ تشتە تو بدانی دەرەسوڵ تێوێژی جانتر بیت و پاقژتر بیتن یا دوێ مادام تێنە وەرز زستانە وەکی بین پاییز ئەمە خو نێزیک دکەین هەوا و باو ئەو تشتە گەلەکر هەین مەیکەپ پتر یە هشک بیتن وەکی دبێژن waterproof کو کو ب ئاڤێ یان ژی چ بکێت بارانێ یان ژی ب هەوای affect نەبیتن مەسەلەن waterproof mascara هەی liner ێ هەی کو ب ئاڤێ نەیەتە خوارێ ئەف چ چ گرنگن هەکە تو شۆبی کو تو گەلە مکیاجی بدانی و تو حەز کەی مکیاج تە خو بگریتن تشتت waterproof کار زۆر سپاس. جیلان شەرفانی ناسراو بە جیل makeup خانمە makeup artist ی بەناوبانگی کورد. زۆر سپاس کە لەگەڵمان بوویت. سپاس. زۆر سپاس. زۆر سپاس کە بینەر و بیسەرمان بوون.